اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری پیاری یوٹیوب فیملی، میں ہاں محمد عرفان، تے ولا ہی ہاں میں محمد عرفان، تے ول رہساں ہی میں محمد عرفان انشاءاللہ۔ تے تساں سارے ݙیہدے پئے میرا یوٹیوب چینل عرفان آرائیں ولاگ۔ میں امید کرینداں تساں سارے بھیݨیں بھرا خیریت نال ہوسو، خوش ہوسو، تے دعا کرینداں اللہ تعالیٰ تساں سارے کوں خوش رکھے تے سلامت رکھے۔ کجھ سارے سرائیکی بھیݨیں بھرا وی ہن یوٹیوب تے، انہاں دی فرمائش ہے، عرفان بھائی، کافی عرصہ تھی ڳئے تساں سرائیکی دے وچ کوئی ولاگ نہیں بݨایا۔ او سرائیکی دا اڄ فنی تے انشاءاللہ مکس ولاگ بݨیندے پئے۔ او ولاگ شروع کریندے اللہ پاک دے بابرکت ناں نال، جیڑھا بڑا مہربان، نہایت رحم کرݨ والا، کرم فرماوݨ والا، ساتھ ہی نبی علیہ الصلوٰۃ والسلام دی ذات اقدس تے میں وی درود پاک پڑھساں۔ تساں سارے بھیݨیں بھرا نبی علیہ الصلوٰۃ والسلام دی ذات اقدس تے درود پاک پڑھ گھنݨا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ میرے بھیݨیں بھراوو، اڄ پنڈی دا جیڑھا نا موسم ماشاءاللہ بہت زبردست تے سوہݨا بݨیا کھڑے۔ اے اتے ݙیکھو جھڑ بݨیا کھڑے۔ ولا میں جیڑھا نا تہاکوں بیک کیمرہ نال ہی ݙکھینداں، تے تساں گھبراوݨا نہیں سب توں پہلے، ٹھیک ہے؟ میرے پاکستانیو، سب توں پہلے تساں گھبراوݨا نہیں، ٹھیک ہے نا؟ باقی میں تہاکوں بیک کیمرہ نال موسم ݙکھینداں، بہت سوہݨا موسم بݨیا کھڑے اللہ دے کرم نال۔ تے ہݨ اساں آ ڳئے ٹماٹر صاحب کنے، انہاں کولوں پچھدے ہیں، اتنی عرصہ تھی ڳئے تہاکوں پاݨی لا لا تھکے پیوں، خیر تساں کوئی پھل شل ہی نہیں ہلیندے پئے ہو۔ السلام علیکم ٹماٹر صاحب۔ وعلیکم السلام۔ ٹماٹر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٻولوں، توں سݨا؟ اساں ٹھیک ہوں۔ جناب ٹماٹر صاحب، اے ݙسو، اتنا عرصہ تھی ڳئے میں تساں کوں پاݨی لا لا تھکا پیاں، تساں کوئی ٹماٹر شماٹر نہیں ولیندے۔ او کاکا، سردیاں ہن، اساں ٹھڈے تھئے پئے ہاسے، ہݨ سردیاں ویندیاں پن، ݙیکھ اکھیں کھول تے چبڑ دے منہ آلیا، اے پھل لڳے پن۔ واہ واہ ٹماٹر صاحب، ماشاءاللہ ہے، واہ سائیں واہ، بالکل ٹماٹر صاحب صحیح آہدے پئے، پھل لڳے کھڑن، تہاݙی ڳالھ سچی ہے۔ تے اتنی عرصے بعد پھل کیوں لیندے پئے ٹماٹر صاحب؟ اوئے اوئے، عقل دا کندا، میکوں کہیں کھلی جاہ تے ٻہاویں ہا تاں ولا میں تیکوں جلدی جلدی ٹماٹر ݙیواں ہا۔ اچھا ٹماٹر صاحب، غلطی تھی ڳئی ہے۔ تے توں میکوں گملے دے وچ چا تے ٻہائی کھڑیں، میں کتھوں لاواں ٹماٹر یار؟ ٹماٹر صاحب، گملے جتھاں شتھاں لائی تاں کھڑے تہاکوں۔ ماشاءاللہ، بڑے سوہݨے پھل لائی پئے ہو۔ یار ٹماٹر صاحب، سب خیر ہے؟ جی جی، خیر ہے، خیر ہے، نہیں خیر ہے۔ میں سمجھے ٹماٹر صاحب، پاکستانی عوام مہنگائی کنوں گھبرا ڳئی ہے، شاید تساں ہی گھبرا ڳئے ہو۔ نہ او نہ، اساں کیوں گھبراؤں؟ اساں تے غریباں دا فائدہ چاہندے ہیں۔ تاں اساں ذرا لیٹ کیتی پیوں، ذرا ٹماٹر اڄ کل مہانگے تھی کھڑے نا، تے جیڑھا نا ذرا سستے تھی ونڄن، اساں ول پھل لاؤں۔ پر یار، میں تاں اپݨے گھر کیتے تیکوں آہیا، کوئی وچیساں تھوڑے۔ اچھا اچھا، چلو صبر کر گھنو سائیں، خان صاحب، لیساں ٹماٹر، ٹینشن نہ گھنو۔ ٻیا تیرا چھوٹا بھرا وی ہک آیا کھڑے، تیکوں ݙکھینداں میں۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، ایݙے تے ٻیا تیرا چھوٹا بھرا۔ اینکوں سردی جیڑھا نا لڳی پئی آئی ہے، سردی مکدی ڳئی ہے تے اے تیرے اڳوں چوکھڑا تھیندا آندے، تکڑا تھیندا آندے۔ جی میری پیاری یوٹیوب فیملی، میں ذرا فن کریندا پیاں، ٹماٹر صاحب نال گپ شپ لیندا پیاں۔ تے بارش شروع تھی ڳئی ہے تے ماشاءاللہ موسم وی بڑا سوہݨا ہے۔ ٹھیک ہے، تے باقی ذرا کوئی سرائیکی دے وچ کوئی خبراں شبراں تہاکوں سݨیندے ہیں، ذرا فن کریندے ہیں۔ سرائیکی خبراں دے نال میں حاضر خدمت ہاں۔ میرا نام ہے محمد عرفان، تے تساں سارے ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل عرفان آرائیں ولاگ۔ سب توں پہلے تہاکوں میں سݨوینداں سرائیکی دیاں خاص خاص خبراں، بڑے غور و فکر نال سݨائے۔ دریائے ستلج دے وچ اچانک پاݨی جو سکے، ساریاں دریائے ستلج دیاں مچھاں ککر دے اتے چڑھ ڳن۔ ٹھیک ہے، اس توں بعد گدڑاں جیڑھا نا چوا گھدے وی سی آر، وی سی آر چوا تے کماند دے وچ ݙیہدے ٻیٹھے ہن فلم، لائٹ جو ڳئی ہے، سارے منہ سُڄا تے ٻنے تے آئے ٻیٹھے ہن۔ ٹھیک ہے جی، اس توں بعد ٻیلھڑ کوں سختی چاتی ہے، او بند جیڑھا نا کھنڈ والی مل وچ وڑ ڳئے۔ مل وچ کھنڈ جو کھادی سی، اوں کوں جیڑھا نا ہارٹ اٹیک تھی ڳئے۔ مل والے جلدی جلدی 1122 کوں فون کیتے نے، 1122 آئی ہے، گلوکوز دیاں 20 بوتلاں ٻیلھڑ کوں لائے نے، ٻیلھڑ کوں ہوش جو آئے، رسے تڑوا تے دیوار جیڑھا نا کراس کر تے بھڄ ڳئے۔ خبراں اڄ دیاں اتنیاں ہن، میں امید کرینداں تھوڑا جیہا شغل تساں سارے بھیݨیں بھراواں کوں پسند آیا ہوسے۔ میں آکھیا ذرا اڄ فن کر گھنوں، پریشان نہ تھیوائے۔ میں اردو تے پنجابی جیڑھے میرے بھیݨیں بھرا سمجھدن، انہاں کنے میں معذرت کریساں کہ میرے سرائیکی بھیݨیں بھرا ہی ڈھیر سارے ہن۔ کئی سرائیکی بھیݨیں بھراواں دی فرمائش ہئی کہ عرفان بھائی، تساں تاں ماشاءاللہ سرائیکی ہو، کوئی ذرا سرائیکی دے وچ ولاگ بݨاؤ۔ میں اپݨے سرائیکی بھیݨیں بھراواں کوں اڄ خوش کیتے نی۔ ادا تے ادیاں، بھیݨیں تے بھراوو خوش ہو نا؟ کمنٹ کر تے لازمی ݙسیسو۔ ماشاءاللہ تساں کمنٹ کریندے وے، سارے بھیݨیں بھرا کمنٹ کریندن، میں ساریاں دا شکر گزار ہاں۔ اللہ تعالیٰ تساں ساریاں کوں خوش رکھے تے سارے ہک ٻئے نال تعاون کرو۔ حسد کہیں نال نہ رکھو، بغض عداوت کہیں نال نہ رکھو، کینہ کہیں نال رکھو۔ انشاءاللہ تساں محنت کرو، میݙے سارے بھیݨیں بھرا کامیاب تھیسن۔ ٹھیک ہے جی، پریشان نہیں تھیوݨا۔ سب توں پہلے آپ لوگاں نے گھبراوݨا نہیں ہے، ٹھیک ہے، سب توں پہلے گھبراوݨا نہیں ہے۔ اور کامیابی واسطے محنت جیڑھی ہے نا شرط ہے۔ کھلے دل نال محنت کرو، اچھے اچھے فنی فنی ولاگ بݨاؤ۔ جتنے میݙے سرائیکی بھرا چینل بݨائی پن، انہاں سارے کوں میں آکھساں فنی ولاگ بݨاؤ، انشاءاللہ ساݙی ویڈیو ضرور وائرل تھیسے، ساݙی گارنٹی ہے۔ ٹھیک ہے جی، لکھ تے ݙیندا میں۔ ٹھیک ہو گیا۔ سب توں پہلے آپ لوگوں نے محنت کرنی ہے اور سب سے پہلے آپ نے گھبرانا نہیں ہے۔ ٹھیک ہے جی، آج کے لیے اتنا ہی۔ انشاءاللہ ولا نویں ولاگ وچ حاضر خدمت تھیسوں۔ سارے بھیݨیں بھراواں دا شکریہ، ساݙے نال بہت تعاون کریندے پیو، محبتاں ݙیندے پیو، پیار ݙیندے پیو۔ اساں سارے بھیݨیں بھراواں دے مشکور ہوں، کھلے دل نال، تہہ دل نال۔ تے ایں دعا نال اساں اختتام کریندے کہ جتنے وی سارے بھیݨیں بھرا ہسپتالاں، گھراں وچ جتھے وی بیمار ہن، اور میݙے وی وݙے بھائی بیمار ہن، اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙیوے، سارے کوں شفا ݙیوے۔ جنہاں دی اولاد کائنی، اللہ تبارک و تعالیٰ انہاں سارے کوں صاحب اولاد کرے۔ جیڑھے میݙے بھیݨیں بھرا پاکستان وچ رہ تے مزدوری کریندے ودن، میں سمیت، اللہ تعالیٰ انہاں کوں سکھی رکھے، سلامت رکھے، انہاں دی پریشانیاں دور کرے۔ اس توں بعد میݙے بھیݨیں بھرا جتنے بیرون ممالک وچ ہن، اللہ تعالیٰ انہاں دیاں پریشانیاں دور کرے، انہاں کوں سلامت رکھے۔ اور جتنے وی میݙے بھیݨیں بھرا روزگار دی وجہ نال پریشان ہن، اللہ پاک کرم فرماوے، اپݨے خزانہ غیب وچوں انہاں دی مدد فرماوے۔ اس توں بعد جیڑھے میݙے بھیݨیں بھراواں دے رشتے نہیں تھیندے پئے، اللہ تعالیٰ کرم کرے، اچھے اسباب پیدا فرماوے، انہاں دے چنڳی جاہ تے رشتے تھی ونڄن۔ اس توں بعد اللہ پاک عالم اسلام دی خیر فرماوے، میݙے سوہݨے ملک پاکستان دی خیر فرماوے۔ اور جتنے وی میݙے بھیݨیں بھرا یوٹیوب تے کم کریندے پئن، چاہے چھوٹا وݙا، جتنے یوٹیوبر، اللہ تعالیٰ جنہاں کوں کامیابی مل ڳئی، انہاں کوں ٻئی کامیابی ݙیوے، سارے کوں کامیابی ݙیوے، آمین۔ اڄ کیتے اتنا ہی، انشاءاللہ اڳلے ولاگ نال حاضر خدمت تھیسی محمد عرفان۔ تے اجازت ݙے محمد عرفان کوں۔ سارے بھیݨیں بھرا ساݙے چینل کوں تساں سبسکرائب کر گھنا ہے، بڑا پیار محبت ݙیندے پئے وے۔ ایں پیار محبت دی وجہ نال اساں اے گھنو مکس مسالے، چنڳے چنڳے ولاگ بݨیندے پئے۔ ٹھیک ہے جی، ویڈیو لمبی تھی ویسے، اڳلے ولاگ تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔